جو ولي حضرت سلطان الاولياء خواجه محمد زمان چئو سبحان الله جيڪو لواري شريف ۾ ستو پيو آهي. جڏهن انهن جي خدمت ۾ ڀٽائي صاحب آيو هو ته ڀٽائي صاحب رحمة الله عليه خليفي کي چيو ته سائين کي ٻڌاء ته عبداللطيف ڀٽ کان آيو آ. خليفي وڃي اندر چيو قبلا! عبداللطيف شاهه عبداللطيف ڀٽ کان آيو آ. سائين جن فرمايو ته ابا! شاهه صاحب کي ويهاريو، چئوس ته آئون واندو ٿيان ته توهان سان ملان ٿو. ڇا ڪيان؟ ڳالهايو بابا. خليفي اچي ٻڌايو، سائين، سائين جن فرمايو آ ته اوهين ويهو، آئون واندو ٿيان توهان کي گهرايان ٿو. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمايو، بابا سائين جن ڇا ويٺي ڪيو؟ نه ڪو سائين گاهه ڪري، نه ڪو سائين مال جي ڪتر ڪري، نه ڪو سائين منهنجا دوست ڪو گهر جو ڪم ڪار ڪري، ڪري ڇا ٿو؟ چيسين مراقبي ۾ ويٺو آ. ڇا ۾ ويٺو آ؟ حضرت شاهه عبداللطيف رحمة الله عليه فرمائي ٿو، انهيء مان واندو ٿيندو ئي ڪونه. ماڻهو ڪم ڪار ڪري واندو ٿي پوي، گهر جو ڪم ڪري، ٻنيء جو ڪم ڪري، دڪان جو ڪم ڪري واندو ٿي ويندو، پر جيڪو الله جي ذڪر ۾ ڪنڌ هيٺ ڪيو ويٺو آ، مونا طور سينا سدا سناسين ۾. گوڏا اڀا لڳا پيا هن، ڪنڌ گوڏن ۾ آ، اکيون بند هن، زبان بند آ. منهنجا دوستو عزيزو نه هٿ چرن، نه پير چرن، نه زبان چري، نه اک کلي، دل پئي چوي الله هو الله هو چئو الله هو الله هو زور سان الله هو الله هو الله الله حضرت شاھ عبداللطيف رحمة الله عليه فرمائي ٿو، او خليفا! جيء سائين، سائين انهيء مان واندو ٿيندو ئي ڪو نه ڪو. آئون اندر هلان ٿو، مون کي ڇڏ ته آئون هليو وڃان. چيسين آئون توهان کي ڪونه ٿو روڪيان. شاھ صاحب رحمة الله عليه اندر هليو آيو. سلطان الاولياء کي قدر هو، حضرت شاهه عبداللطيف کي اٿي ڀاڪر پاتائين. شاهه صاحب رحمة الله عليه کي فرمايوسين، ڪيئن اچڻ ٿيو آ؟ چيسين، آئون توهان جو طالب ٿيڻ آيو آهيان. ڇا ٿيڻ آيو آهيان؟ حضرت سلطان الاولياء رحمة الله عليه فرمائن ٿا، ابا هائو، اسان جو نقشبندي طريقو آ، اسان جي طريقي ۾ ساز ڪونهي، اهي چپڙيون توسان ساڻ هن، تنبورو توسان ساڻ آ، اسان جي طريقي ۾ اهو آهي ئي ڪونه ڪو، جيڪڏهن تون اسان جي طريقي ۾ اچين ٿو ته پوء توکي اهي سڀ ساز سرود ڇڏڻا پوندا، تن تسبيح. ايهه من مڻيو، دل دنبورو جن، تندون جي طلب جون، وحدت سر وڄن، وحده لا شريڪ له، اهو راڳ رڳن، پوء ستا ئي سونهن، ننڊ عبادت تن جي. اهو ڪاٺ جو تنبورو، ڪدوء جو تنبورو، پتل جي ٽرامي جي تار، ڪاٺ جي گني، اها ڪم جي ڪانهي ڪاهي تن تسبيح من مڻيو دل دنبورو جن. اسان جي طريقي ۾ توکي دل کي دنبورو ڪرڻو پوندو، هي دنبورو توکي ڇڏڻي اچڻو پوندو. حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه کي ڳالهه دل سان لڳي وئي. چيڪ بلا مون کي اجازت ملي، هي ٽڙ ٽپڙ خليفا پاڻ سان وٺي آيو آهيان، اهي سڀ ڳوٺ ڇڏي موٽي اچي سائين جن جو مريد ٿيندس. سائين چيو توهان کي اجازت آ. جمل ڀٽائي صاحب هليو ته حضرت شاهه سلطان الاولياء پنهنجي ڪلهن جي اجرڪ لاهي مٿان کڻي رکيس. تنهن جي معنيٰ ته اهو پنهنجي ملڪ ۾ اڍائي سئو سال، 300 سال کان پراڻو رواج آهي جو اها اوڍاڻي ڪنهن کي ڏبي آهي. اها ڪنهن جي عزت ڪبي آ، ڪنهن جو مان وڌائبو آ. حالانڪ اڳي کي ضرورت نه هوندي آ، پر هو پنهنجي تڏي جو منهنجا دوست خيال ڪري هن کي اوڍاڻي اوڍائيندا آهن. هن اوڍاڻي اوڍي، قدرت موجي خدا جي ڀٽائي صاحب جو ارادو ڪجهه ٻيو هو، الله جي مرضي ڪجهه ٻي هئي. شاهه صاحب رحمة الله عليه ڀٽ تي پهتو، سلطان اولياء جهان ڇڏي ويو. خبر پئي موٽي آيو. موٽي ڪري حاضري ڀري مزار تان واپس ويو. ماڻهو پڇن ٿا ڇا هو؟ چي ٿو سيمون ڏٺا ماء جني ڏٺو پرينء کي. سيمون ڏٺا ماء جني ڏٺو پرينء کي. تني سڄي ڪاء ڪري نه سگهان ڳالهڙي. ساري زندگي شاهه صاحب روئندو هو، ساري زندگي شاهه صاحب کي افسوس رهجي ويو، هاء جيڪر مان بيعت ٿي اچان ها، بزرگ جي هٿ تي هٿ ملايان ها، اهڙو ماڻهو مون کي ڪونه ملندو جنهن زمين تي ويهي هنن اکين سان الله ڏٺو هو. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. شاهه صاحب جهڙو عارف، شاهه صاحب جهڙو ولي، جنهن مهل آخري مرڻ جو ٽائيم ٿيو آ، ان ٽائيم تي وصيت ڪري ٿو مائٽن کي بابا مون کي ٻيو ڪفن نه ڏجو، هي حضرت سلطان الاولياء واري اوڍاڻي منهنجي ڪفن ۾ داخل ڪري ڇڏجو. ڀٽائي صاحب چوندو آ قدر وارا ڪم ٿيا، کٽا خريدار، هيري ۽ ماڻڪ جي ڪي سالڪ لهندا سار، ادا جيڪي لوهه ڪوٽن لوهار، تن ڪونهي قدر سون جو. قدر هو شاهه صاحب کي ته حضرت سلطان اولياء جو ڇا مقام آ. منهنجا دوست اڄ به قدر انهن کي آ جنهن جي الله وارن سان نسبت ڳنڍيل آ. ڏيو خبر پير وارا هو بي پيرا هو. سبحان الله ته چئو. ڪنهن نه ڪنهن پير سان واسطو هوندو ضرور هجي. چئو ضرور پر ڪنهن چرسي پير کان بچجو، موالي پير کان بچجو، ڏاڙهي ڪوڙي پير کان بچجو، بي نمازي پير کان بچجو، پير اهو ڪجو جو هڪڙو هٿ توهان جو وٺي ٻئي هٿ سان توهان کي مديني واري سان ملائي ڇڏي. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. دوستو عزيزو! اهو لواري شريف جو فيض سالن جا سال هلندو رهيو. پر معاف ڪجو ناراض نه ٿجو يا ناراض نه ٿيو ته چوان نه ته بس ڪيان. جيڪو ناراض ٿئي سو هٿ مٿي کڻي. ڀلا جيڪي راضي آهيو سو هٿ مٿي کڻو. چئو سبحان الله. ناراض نه ٿجو. ان الله جي الله جي ولي جي فيض جو سلسلو منهنجا دوست جاري هو. اوهان جي بدين جي شهر ۾ هڪڙو مهاڻو پيدا ٿيو. انهي مهاڻي الله جي ولي جو انڪار ڪري الله جي ولي تي الزام هڻي درگاهه لواري شريف کي بدنام ڪيائين. منهنجا دوستو عزيزو اهو پنهنجي موت مري ويو پر خدا واري جو فيض پيو هلي. احمد ملاح سائين توهان جي ڳوٺ جو هو. نڀاڳو مون به هڪڙو دفعو ڏٺو هو. اهڙو سهڻو هو، اهڙو سهڻو هو، اهڙو سهڻو هو، سهڻو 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 صفا تئي جهڙو. مون ته پري کان ڏٺو ڊڄي ويس. ان الله جي ولي جي درگاهه شريف کي بدنام ڪيو. انهن جو ڪم ئي آ اولياء الله جي درگاهن تي الزام هڻڻ، تهمتون هڻڻ، ڪوڙ هڻڻ، خدا جي ولين کي منهنجا دوستو عزيزو بدنام ڪرڻ.